السلام عليكم les gamers sur PC ولا sur console، مرحبا بكم كاع عند let's play. Bon، نكملو l'exploration تاعنا après le boss هذاك. Allez، شوف واش كاين لتحت. اخينا هنايا مريح في الكرسي. Rune workshop tool، voilà. كاين واحد غادي نسحقوها باش ناميليورو personnage تاعنا، نحوس عليها قبيله ولا plutôt من ال début تاع ال jeu انا نحوس على هادي la rune هادي. شغل هنا الفوق راكم تشوفوا الفوق à droite هادوك بلايص تاع les runes ياميليورو les statistiques تاع personnage. كاش كاع بلاصة أخرى منها؟ صح. Bon، مالا هاديك هي نولو عند وين كاين هاديك باش نديرو l'amélioration. OK، bon هنا موالف ناميليورو سلاح، وهادي اكتيفوها ب l'item هذاك اللي لقيناه normal. Memorize carry rune to require its own strength. Voilà، دروك نجمو نديرو ال personnage تاعنا c'est-à-dire une stat spéciale. هاد les runes هادو كومينيو max fire هاد plus un ليك increase physical damage. ها نستعملو هادي acquire more blood echo، تسمى هادي كي تكون équipée عندك plus d'expérience les blood echo. درت هادي صح. Voilà، donc هادو كاع راهم équipés très bien. هيا نكملو le jeu تاعنا. Bon، راني عاود وليت parce que كنت نشارشي على طريق جديده. Normalement هادي مازال ما فتناش معاها، donc نكملو منا. هادي من la cathédrale شغل جينا à gauche. راه حبيبنا يقرا مليح، شوفوا واش كاين منه يا شكلتها. ايوا تحتك دروبي كاش حاجه اصاحبي. Bolt paper، هذا papier رجع لك السلاح تاعك تاع شغل تاع électricité تريسينتي. كاين بير هنايا. واو، ما تشرب. اروح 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 اخي ماجيك. تحت ولا نطلعو الفوق؟ Attends attends، طلعوا الفوق عاد نعاودو. Parce que ندور الفوق طريق مبلعة. شاخين هذا هادي ينفع مع غير long range. كاين والو هنا، تحسب كاش كان كاش drop ولا شنو نطبطبو هنا. السلام عليكم، قول خير. كملو طريقنا منا. يحشيها لي هذا اللي راه منه. اروح اروح اروح. يحشيها لي والله ما تحشم، قاعدين معلقين الفوق. شكل نقزلهم. مشي كيطلع على الفوق كان هذيك العفسة نقزولهم. Parce que على بالي غادي كي نكون مدابز مع واحد يعطيك برصاصه في l'arrière تاع الركبة. Voilà كاش عفسه منه. شو كاين déjà drop هنايا. Très bien، مزيان جيت من صحو. حكمتكم surprise motherfucker. Voilà اروح انت، ما تهربش ما تهربش. Parce que toujours يدروبو صوالح ملاح. معليش معليش. Bon راني عاود وليت هنايا. نصدمو الاخين هنايا. الى شيت هادي ما راكش ايوا طبق عليا. هيدي الاكسير. شحال نتراهنو بلي ندخل هنا كاين boss. هيا نتراهنو عليها. Ah bon؟ لقد خسرنا الرهان. ما لا مراد به. مش خسروا. واش راه صاري؟ غادي نمشي العفسة اللي قتلتني عام عام. فهمتش الا ندخل فيها ولا كيفاش. على بالي غادي ندخل فيها غادي تقتلني، mais الا قنسي كاش حل. شتا عرفتها، هيا وراها الحل. او هذا مداوم بلع تما. نروحو كاين واحد الشيهان ما رحتلهاش، وفيها واحد les deux géants زابيتها في واحد الفيديو. نفير سبرسي la boîte. او déjà كاين géant هنايا. زياجة ثقيلة. ماشي صعيب، غير طول باش تقتلها. وهادو كاع فتنا عليهم. شي حلينا هاد الباب. هلا normalement هنا مازال ما اكسبلورينا هاد البلاصة. Déjà les drops بزاف راهم هنا. بالك ندخلو مليح. ونقتلو هذا الاول باش ما يغبناش plus tard. نقتلو هذا دروك. او البولبو ويحيى. أوه. شوف واش كاين منا. أخينا. دير هنا؟ Oh, good to see you safe. Now, let's think up something to discuss. Just tell me what piques your interest. File blocks. Ah, there's something I want to tell you. A bit of wisdom from the eminent master Logarius. Once, a scholar betrayed his fellows at Byrgenwerth and brought forbidden blood back with him to Cainhurst Castle. It was there that the first of the inhuman Vile Bloods was born. The Vile Bloods are fiendish creatures who threaten the purity of the Church's blood healing. The ruler of the Vile Bloods is still alive today. And so, to honor my master's wishes, I search for the path to Cainhurst Castle. I bid you farewell. May the good blood guide. Okay. عطانا quelques informations على l'histoire. نكملو هنا لتحت. The password. Password. I don't have password. Fear the old blood. هذا من جبت انا هذا الباسورد؟ والله ما عقلت. Already dead. Don't say. كاش كاين l'ampoule تاع sauvegarde او كيفاه؟ باين دخلنا لمنطقة جديدة. Forbidden Woods، الغابة الممنوعة. واش راه كاين في هاد الغابة؟ راني نشوف فيه ليه la lampe تاع ال sauvegarde. Wow، بقيتني في الزيت باش هذوك اللي ضربوني بالنار نحرق complètement. Voilà، عرفتها بلي كاين كاش drop من عليا، جيت من قبل ما نروح لهداك تاع ال sauvegarde. Okay voilà، nouvelle lampe de sauvegarde. Okay allez نكملو خطرة الجاية. À plus.